صلوات پڑھو محمد و آل محمد۔ ذاکراں دی کثرت ہے، ٹائم بالکل مختصر جی ہے۔ میں بالکل ہی مختصر سرکار دی حاضری پیش کرنا۔ صلوات اچی آواز نال پڑھو۔ جو منگدیں میتھوں منگ ٻچڑا، تے توں ایں شکل رسول اللہ دا، میتھوں موت توں ودھ کے کیا منگسیں، ازما نہیں حوصلہ ماں دا۔ بی بی آہدی زینب کلثوم دی سنگت دے وچ جھٹ گزر ویسی لیلیٰ دا، میکوں اے تاں ݙس میں کیا ݙسݨا ہے، خط آوے جو صغریٰ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جناب اکبر ماں دے کول آ کھڑوتا ہے۔ اکبر کوں مونجھا ݙیکھ کے میری سیݨ آہدی ہے، جو منگدیں میتھوں منگ ٻچڑا، توں ایں شکل رسول اللہ دا، میتھوں موت توں ودھ کے کیا منگسیں، ازما نہیں حوصلہ ماں دا۔ تے زینب کلثوم دی سنگت دے وچ جھٹ گزر ویسی لیلیٰ دا، میکوں اے تاں ݙس میں کیا ݙسݨا ہے، خط آوے جو صغریٰ۔